ءَ سبسکرائب بکنے و گھنٹی ءِ بٹن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن تربت ساتھی سوال کہ مطلب ہم بستری دوران گپ جنگ جائز ہے یا نہ؟ 5 جمادی الثانی 443 بمطابق 9 جنوری 2022 سوال جواب دیگ ءَ۔ برحال شریعت ءَ منع و نہ کتا، بلے خلاف ادب ہے نا، ضرورت نہیں چی گپ پش کپتے کہ تو جنے ہاں۔ دیگہ چی گپ تی پش، گپ ساری کٹین۔ سمجھے نا؟ خیر، ناجائز و نہیں، یا کہ بشی گناہ ہے، یا کہ ناجائز ہے، اللہ جست کا چو و نہیں۔ باقی گپ ضرورت نہیں، بس سمجھتے نا۔ اللہ ہدایت بدے۔ خلاف ادب ہیں، خلاف ادب، بلے شی ناجائز نہیں۔ امید انشاءاللہ ساتھی جواب چی مطمئن بی۔